یار، کالو the number ملاؤں، کالو نہیں ظاہر تھیندا پیا، ݙوجھی جمار ہے، غائب ہے۔ پتہ کروں کتھاں ہے، غائب ہے۔ ملک صاحب بھی دنگل تے ڳیا، نمبر ہی نہیں چیندا پیا۔ بندہ بھی اݙوں میں کلھا ہاں۔ السلام علیکم منشی صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے ویسے؟ ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے، خوش ہے؟ شکر اللہ دا سائیں، تساں اپݨا حال جو ٹھیک ہے وے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، مزے۔ ٹھیک ہے، اڄ کل نہ ملک ظاہر ہوندے، نہ کالو ظاہر ہے، خیر ہے؟ ملک صاحب دنگل کری کھڑے نا، اچھا۔ تے او تاں اݙے ڳئے ودے ہن۔ ٹھیک، ٹھیک۔ تے اچھا، ول ملک صاحب کتھے ہن تے؟ ملک صاحب ڳئے ودن، دنگل کری کھڑے ہن، اݙے ڳئے ودن دنگل تے۔ تے ٹھیک۔ کالو ݙوجھی جمار نظر نہیں آندا پیا ساکوں، نمبر ملے نا، نمبر نہیں چیندا۔ اچھا، میں آکھے کیوں کال، او تاں اتھاں کے سائیں دربار دے اتے عرس ہا، اتھ کے ماشاءاللہ قوالی دے اتے جوش و خروش نال سݨدے ٻیٹھے ہن۔ اچھا۔ جی، او پچھلی رات تاں سائیں ول اتھاں ہی ہن، میں تاں آکھاں۔ اچھا، اے ڳالھ ہے۔ جی ہاں۔ او تاں اتھاں ہی پیا۔ میں آکھے نمبر نہیں چیندا پیا، پتہ نہیں کیا رولا، اتھاں جندرے مار تے ڳئے، او چار پائے آندے رہن، ٻاہر ٻیٹھے ہیں ایویں ہلنے ملنے تے۔ ٹھیک۔ زناور بکھے کھڑن تے۔ او میاں اتھاں ہی کہ سݨدا ٻیٹھا قوالیاں تے اتھاں ہی ٻیٹھا۔ ٹھیک، ٹھیک۔ توں سݨا، تیݙا آوݨ کیویں تھئے اڄ؟ میں آکھے ونڄاں ملک کولوں کوئی گھاہ پٹھے دا پچھ آواں کہ گھاہ پٹھا گھن آواں اوندے کولوں، زناور بکھے مردے کھڑن، گھاہ ہئی کائنا۔ زناور تاں ساݙے بکھے مردے کھڑن۔ تے میں آکھیا ول ملک صاحب کولوں ونڄاں، اتھاں ہی کجھ گھن آواں گھاہ تے شاہ۔ ملک صاحب، تیکوں پتہ کائنی، ملک صاحب ملہݨ دے کبڈی تے ڳئے ودن اپݨی۔ کتھاں سائیں؟ رشید والیں کول۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ، دنگل کروائی کھڑن؟ جی ہا سائیں، جی ہا۔ اس اچھا۔ وݙے زور دا دنگل ہے تے تیکوں اے پتہ کائنی جو اتھاں ہی ہن۔ استاد غلام قادر صاحب، کیا بات ہے۔ جناب ملک عطا۔ جی۔ ساکوں پتہ کائنا سائیں، ول تیکوں پتہ زناوریں دے وچ مصروف ہاسے، گھاہ مک ڳیا، ول ایویں کݨکے چوں ایݙو اوݙو گھاہ تاں پورا نی تھیندا ہئی۔ ول اساں آکھیا ملک صاحب کول چکر لاؤں، ونڄوں اوندے کولوں گھاہ گھن آؤں۔ ملک صاحب آوݨ والے، سویر دا دنگل تھئے، ہݨ شام دے 4 وڄدے پن، دنگل ختم تھی ڳیا ہوسی تقریباً، آوݨ والے ہوسن۔ اپݨا حال سݨا۔ ملک صاحب وݙے زور دے خوش ہے میاں، چھوٹا ہے بے پاس تھیندا پئے، ایہا ڳالھ میں آکھیا اڄ ملک صاحب کول ویندے گھاہ گھنݨ۔ گھاہ گھنݨ؟ جی ہاں۔ اچھا، عملہ تاں اونویں تاں یکا ڳیا ودے کبڈی تے۔ اچھا۔ ٻاہر پتہ نہیں گھاہ کپیندے ٻیٹھے ہن وستی والے یا کائنا، او آئے ہن گھنݨ۔ ݙیکھݨا پوسی، ول لاوا چکر، ول ݙیہدے ہیں، کپیندے ٻیٹھے ہن تاں ٹھیک ہے، ول نہ تاں ول کپ آندے ہیں۔ چلو ول اپݨے مال ڈھانجے واسطے وی تے ہک ول تھٻا کھن ݙے ݙیسوں۔ چلو۔ ول میں وینا، ݙیہداں ول کپیندے ٻیٹھن کائنا، ٹھیک ہے؟ چلو، چلو، ونڄ لاوا چکر، ݙیکھ کپیندے ٻیٹھن کائنا۔ اچھا منشی، اتھاں تاں ݙو بندے تھے گھاہ کپیندے ٻیٹھے ہن، او ٻیٹھے ہن، او کپ تے سہی ݙو مشین والے پاسوں چئی آندن۔ چئی آندن؟ جی ہاں۔ چوکھے بندے ہن؟ ݙو ڄݨے ہن سائیں۔ ݙو ڄݨے؟ جی ہاں۔ میں آکھیا ول کپ ٹکوا تے انہیں کوں ڈھانڈے کوں سٹوینے ہا چا، ول تھٻا کھن میکوں ݙیو ہا چا۔ میں ول زناوریں کوں سٹ تے ول او ملک صاحب نال کم ہے شام کوں، کب او آوݨ والے ہوسے، تقریباً 4 تاں تھی ڳئی ہے۔ ول اونڈے نال وی کوئی گپ شپ کریسوں، پچھسوں کیا تھئے دنگل تے کیویں صورت حال آ۔ اچھا۔ ملک صاحب نال وی گپ شپ کریسوں ول۔ زناور بکھے کھڑن، ٹکواوݨا ہے تے سٹاوݨا وی ہے، اللہ دا بندہ۔ سٹویندے ہیں، ٹکوا گھندے ہیں، او کوئی مسئلہ نہیں۔ چلو جُل ݙیہدے ہیں۔ ہک تاں میں تاں ملک صاحب دو فون کروں۔ پتہ نہیں کیڑھے ویلے آسن۔ 4 وڄے ختم تھی ویسی، او آ ویسے 4 وڄے تک۔ آکھیا نہیں میں ول۔ اللہ دا بندہ، او تاں 4 وڄے تک آ ویسن، لیکن پتہ تاں کروں کتی دیر لڳ سڳدی دیر، آخر پہلوان جو سݙے کھڑے نا، آخر انہیں دے واسطے۔ اچھا میاں، اے گھاہ تاں پیا آیا۔ ٹھیک، ٹھیک۔ ولے ٹکواوݨا وی ہے، سٹاوݨا وی ہے۔ تے میں ات ٻہہ تے ذری ملک توں پتہ کر گھناں، آندا پئے ملک کائنا۔ چلو، کوئی مسئلہ نہیں، سٹوینے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ولا اے کر، میں فون کر گھناں اوندا ملک دا۔ ملک بڑی نہ کئی گھاہ، انہیں دا صورت حال بݨینن۔ او ملھݨ تے ڳئے ودن، نہ کپڑے ٻاہر رکھی ودن۔ پٹکے دے ویسے سارے یکا گھاہ ملوائی پن۔ زناور اوݙوں ہن تاں بکھ کولوں شودے مردے کھڑن، انہاں دے ملک صاحب آون سہی۔ اڄ پتہ نہیں اے کیا کریندن۔ اچھا منشی، ول ہݨ گھاہ شاہ تاں سٹیج ڳئے، ول میکوں کوئی ݙیو ہا گھاہ شاہ، میں ونڄاں ول زناور کوں سٹ آواں۔ میں تاں آہداں گھاہ تاں سٹ گھدی تے گھر کپیا ٹکیا وی پئے، ملک صاحب آوݨ والے ہن۔ ہکے ویلے ول ملے ونڄو، شام تھیندی پئی، اللہ ولا آسیں ہݨ۔ اچھا ول جیویں میں تاں میں فون کرینا، پتہ کرینا، ٻہو۔ ٻہہ، میں پتہ کرینا۔ کال ویندی تاں پئی ہے۔ چا گھنو ملک صاحب، چا گھنو، ٹائم ویندا پئے۔ السلام علیکم۔ کیا حال ہے ملک صاحب؟ ملک صاحب، چوکھی دیر تک آسو، بندے انتظار ٻیٹھن تہاݙے۔ ٹھیک ہے۔ اچھا، 5 منٹ تک۔ چلو ول ٹھیک ہے، 5 منٹ تک آ ونڄائے جو میں انہیں کوں آکھ ݙیواں وہ ٹائم۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، میں آہدا پیا۔ ملک صاحب ہݨ آ ویندن 5 منٹ تک۔ ول ملے ونڄائے، کبڈی شبڈی دا حال پچھ گھنے سارا، ول جیویں ہوندے معاملات۔ چلو، چلو، ول ٻیٹھے ول انہیں دے انتظار کرینے۔ تہاݙی طبیعت ٹھیک ودی ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک ودے۔ ایں ویلھے ٻیٹھے رہنے، ملک صاحب تاں اݙے ڳیا ودے۔ میں آکھیا چلو موبائل تے کوئی گیم شیم یا ٹک ٹاک چلا گھندے، بندہ ٹائم پاس کر گھندے۔ ملک صاحب آ ڳئے نا۔ ملک صاحب آ ڳئے سہی، ماشاءاللہ بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ملک صاحب، ملک صاحب۔ ٹھیک ہے، خوش رہ ڳئی، اڄ ساری دیہاڑ ٹھیک رہ ڳئی۔ بڑا سکون ملے ملک صاحب، بڑا سکون ملے۔ ٻیا سݨاؤ ملک صاحب۔ ٹھیک ٹھاک، اللہ دی رحمت۔ منشی، اتھوں ٻہہ، ٻہہ، اتھوں ٻہہ۔ ٻیا خوش رہ ڳئے نا؟ الحمدللہ، خوش رہ ڳئے سے۔ سݨاؤ ول کبڈی دے بارے کوئی۔ اڄ سئیں ٻہوں خوش ہیں اساں۔ ٻہوں اے سمجھو محنت سجی سجائی تھی ڳئی ہے ساݙی۔ تے پہلوان ہی ٻاہر دے سݙوائے ہاسے ٹیماں، ٻاہر دے کھلاڑی آ ڳئن، مہمان سݙوائے ہاسے، خصوصی مہمان خصوصی سݙائے تے او آ ڳئن۔ بہرحال ساݙی محنت رنگ لا آئی ہے۔ رنگ لا آئی ہے، ٹھیک ہے نا؟ ویران علاقہ پیا چس کر ڳئے۔ علاقہ تھیا پیا تے ولا اساں آکھے چلو علاقے دی وی ٹیم ہے پئی، ایندا ہی ناں تھی ویسی۔ ساݙا علاقے ناں ہے، ول مہمان خصوصی آئن، ٻہوں عوام آئی ہے علاقے دی۔ جی، جی۔ تے ٻہوں خوش ہے، اساں وی اڄ ٻہوں خوش ہیں۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ملک صاحب، اے کون ہے؟ اے ہمسائے ہن اپݨے۔ اچھا، اے کیویں آیا اتے؟ ملک صاحب، میں تہاݙے کولوں گھا گھنݨ آ، میں آیا چکر شکر لائے۔ اچھا۔ تساں تاں کائنا ہاوے، ول منشی ٻیٹھا۔ منشی صاحب ول ٻیٹھے ہن، میں آکھیا سئیں گھا شا ݙیو، ول انہیں سݨوایا کہ کالو ہی کائنی ہݨ۔ تے پہلے وی آئے ودن، ول آکھے گھا شا کپاؤ کپاؤ، ول اساں سٹوائے سئیں گھا شا۔ زناور گھا شا تاں سٹی کھڑا ہے، ہݨ ول باقی او ملک صاحب کولوں پچھی ونڄو دنگل کیویں تھئے۔ عوام دے بارے وی ماشاءاللہ میکوں لڳدے عوام ہی ٻہوں زیادہ ہی ہوسی، کیونکہ اے جے دنگل کیتے عوام ٻہوں خوش تھیندی ہے نا۔ بادشاہ، او ٻہوں عوام آئی دنگل تاں اڄ اساں خوش ہیں، اساں ٻہوں زیادہ خوش ہیں۔ ٹھیک۔ عوام ہی ٻہوں آئی تے لہذا ٻہوں چس آئی ہے، چساں لٹے سے اڄ اتھاں کے، ٻہوں چس آئی سئیں۔ تے اساں تاں اڄ ٻہوں خوش ہیں۔ تے اڄ کالو کݙے ڳئے وے؟ ملک صاحب، تہاݙے ونڄݨ توں بعد کالو تاں ول ڳیا ہا پیا۔ اچھا۔ تے باقی والی ٹیم تہاݙی جیڑھی او ٹیم تاں انہیں ہائی پئی، باقی تہاݙے نال ڳئے۔ میݙے نال ہن۔ بس تساں میکوں کلھا کھڑا ڳئے وے۔ اچھا۔ ذلیل تھی پیاں۔ اچھا۔ کوئی ہا کائنا۔ ول ہمسائے آ ڳئن ٻئے، او پرلی وستی والے۔ اچھا۔ او گھا گھنݨ آ ڳئن، انہیں آکھیا گھا ݙیو ساکوں۔ ݙتا ہے ہی ول؟ میں آکھیا کپو تے ول تساں چا ونڄو، اساں زناوریں کوں سٹیسوں۔ صحیح۔ ول اے آ ڳئے۔ بس ول اینکوں تاں میں آکھیا توں ملک صاحب دے ناں دا پیاں، ٻہہ ول حال حوال ونڈیسوں ول۔ اینکوں ہی گھا ݙیو، اساں اڄ ٻہوں خوش ہیں۔ تے لہذا میں ہݨ ایں ہے، میں مہمان جو آئے ودن، کھلاڑی وی ہن پئے، ٹیم والے جو سݙیا سے، اتھاؤں والے وی کھلاڑی ہن پئے، عوام آئی ہے، تے انہیں دا کھانے دا انتظام وی ہے پیا گھر۔ انہیں دا میں ویندا ݙیہدا، میں آکھیا ایویں بھائی تے چکر لائی آواں، تے کھوہ توں چکر لائی آواں جو کوئی جانوراں دی کوئی خدمت کیتی نے، کائن نے کیتی، جانور بکھے تاں نہیں کھڑے تے، تے گندم وی چیک کیتی نے، کائن نے کیتی۔ ایں وجہ توں میں آکھیا بندہ ہے کلھا اتھاں ڳیا۔ کݨک وی چیک کیتی سے۔ اچھا۔ کݨک ٹھیک پئی ہے۔ تے او جیڑھے واڑیں دا ایکڑ ہایا ہوے۔ ہاں، 3 وگھے واڑ۔ انہیں کوں چکر لاوݨے، او کائن تھے ݙٹھا۔ او لاویں چکر۔ او چکر لیندے ہیں تے زناوریں کوں گھا پٹا سٹیج ڳئے۔ اچھا۔ انہیں کوں وی ݙیندے ہیں تے کالو دا پتہ کریں، او دربار تے میکوں لڳدے کہ چھوڑ سیندا کھڑا جو دربار تے قوالیاں سݨدا ٻیٹھا، بڑے دھمال پاتی کھڑے ہن تے۔ اچھا۔ چساں کیتی کھڑے ہن۔ صحیح ہے، میں اتھاں ڳیا ہم شرکت، پہلے تاں میں ڳیا ہاں، ولا میکوں ادھر ہی کبڈی والا سسٹم ہے نا، میں ادھر ہی ول چلے آیا۔ بس ول او اتھیں ٻدھا تے ٻیٹھے تھے، اونکوں اے پتہ کائنی پچھاں ونڄ تے کوئی کم کار وی کرݨے۔ صحیح، صحیح۔ اݙیں چکر لڳے تے ول ݙیکھ گھناں، نہ تاں میں ول فون کر ݙیساں۔ چلو، میں ہݨ ایں کرے نا، میں ہݨ وینا، مہمان آئے ہوئن ٻاہر دے، ٹھیک ہے نا، کھلاڑی وی ٻاہر دے ہن، ݙوجھی ٹیم ٻاہر دی آئی، انہیں دا کھانے دا انتظام ہی ہے پیا۔ تساں وی ایویں کریسو، ایہو اتھوں فارغ تھی تے شام کوں اتھائیں گھر آؤ پئے، کھانے دا انتظام وی ہے پیا۔ وے توں ہی گھا سٹ تے اتھائیں گھر آویں پیا، کھانا شانا ہی کھوائے ساݙے کول تے ول گپ شپ جو آپاں تے کرائے ہیں۔ ٹھیک۔ ٹھیک ہے، میں ول ہݨ ڄلدا، میکوں تھوڑا جلدی ہے۔ ٹھیک۔ اچھا۔ ٹھیک، بڑی مہربانی۔ ٹھیک ہے سر۔ ٻہہ ول ہݨ ملک صاحب تاں ول ہݨ ویندے پئن۔ آپاں دا ول تیکوں پتہ ہے موبائل والے تھی ویسے۔ ہݨ تاں ملک صاحب، تہاݙی ڳالھ ٹھیک ہے، پچھوں میݙے زناور صاحب تاں ویندے پئن۔ ماشاءاللہ سئیں، ملک صاحب تاں ول دھو دھا لئی ودن۔ ماشاءاللہ، دنگل ہی وݙے زور دا میکوں لڳدا کروائے نے۔ خوش ہن ملک صاحب، خوش ہن اڄ۔ مہمان ہی پرے پرے تے ہن، ٹیم ہی ہے۔ میکوں لڳدے ملک صاحب ہوݨیں دی ٹیم جیت ڳئی ہے۔ میکوں ایویں لڳدے ملک صاحب خوش ہن جیڑھے۔